السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے تمام احباب خیریت نال ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریں دی حفاظت فرماوے۔ چند ݙینہہ پہلے ہک احمد پور شرقیہ دے علاقے اچ پروگرام ہئی۔ اوں پروگرام دی جیڑھی تقریر ہے، اوں تقریر دے وچ کجھ موجودہ حالات دے اتے ذکر تھئے اور تبصرہ تھئے۔ اور اوں موجودہ حالات دے اتے جیڑھا کلپ ہئی، اوکوں کٹیا ڳئے۔ کجھ دوستیں زیادتی کیتی ہے۔ او کلپ جیڑھا ہا، صحیح پورا نہیں نے کٹیا۔ اوکوں مختصر کلپ کٹ کے تے او اڄ کل دوست اوکوں زیادہ شیئر کر کے تھوڑا جیہاں برا بھلا وی آہدے پن اور او آہدن بھئی ساݙی دل آزاری تھئی۔ او کلپ دے وچ ڳالھ اے ہئی کہ دوست سعودیہ، دبئی، غیر ملک کماوݨ ویندن اور پچھوں جیڑھا نا انہیں دے معاملات ہن جیڑھے عزت او غیر محفوظ ہوندی ہے۔ میں ایں تحت اے ڳالھ کیتی ہے کیونکہ ساݙے کولوں ایہو جئیں کئی ایسے واقعات ہن جیڑھے ساݙے تک اندن اور لوگ ساݙے کے پچھدن۔ کوٹ ادو دا ہک واقعہ ہے کہ والد نے اپݨی یعنی بیٹی کوں نشانہ بݨائے غیر اخلاقی جرم دا۔ ایویں داجل دے علاقے دی ہک خبر ہے کہ ہک دوست آہدے بھئی میں ٻاہر ہم تے میݙی گھر آلی جیڑھا نا او ہݨ میکوں آہدی ہے میکوں طلاق ݙیو تے او میݙے بھائی نال شادی کرݨا چاہندی۔ یعنی ایں انداز دے ساݙے نال ہزاراں واقعات پیش آندن۔ میݙا مقصد کہیں دی دل آزاری کرݨ نہ ہا، موجودہ دور دے جیڑھے خرافات ہن، معاملات ہن، انہیں دی اصلاح کرݨا۔ اور ساݙا ہک دوست ہے ڈاکٹر، دوست تاں نہیں، ڄاݨݨ والا ہے، او کم از کم ایں وقت لکھاں پتی ہے۔ اوندے بارے جیڑھی معلومات ہے او تساں کہیں بندے کولوں ہی پچھو۔ او جیڑھے لوگ گندے ہن، غلط ہن، خواتین، او انہاں دے نال کوآپریٹ کریندے اور انہاں دی جیڑھی غلط چیز ہے پیٹ اچ حمل، او ضائع کریندے اور پیسے گھندے۔ ایہو جئیں ہزاراں واقعات ہن۔ ساݙا مقصد کہیں دی دل آزاری نہیں۔ یا سعودیہ، دبئی اچ رہݨ والے لوگ سارے پنجے انگلیں برابر نہیں، او سارے ہکو جئے نہیں۔ میݙے اپݨے بھتیجے، میݙے بھانجے، میݙے سوتر، ملیر، مسات، خاندان دے، میݙی برادری دے 90% لوگ ٻاہر ہن، سعودیہ، دبئی ہن۔ میں آپ وی سعودیہ، دبئی کئی دفعہ سعودیہ دے چکر لائے۔ ایندا مقصد اے نہیں کہ میں کہیں دی دل آزاری کیتی۔ اے جیڑھے لوگ متعصب ہن، انہاں لوگاں نے تعصب دی بنیاد دے اتے ایں کلپ کوں زیادہ اچھالیا ہویا۔ حالانکہ ہیں تقریر اچ ہی وضاحت ہے پئی، جیڑھی میں وضاحت ہݨ ݙیندا پیاں۔ او وضاحت اے ہے کہ سارے ہکو جئے نہیں۔ اے باقاعدہ ڳالھ کیتی ڳئی ہے بھئی سارے ہکو جئے نہیں، کجھ لوگ ایویں ہن۔ اور لوگیں کوں چاہیدا ہے کہ اپݨے معاملات کوں ٹھیک کرن۔ ساݙا چونکہ اساں مبلغ ہیں، تبلیغ ساݙی ذمہ داری ہے، اساں لوگیں دی اصلاح کرݨی ہوندی ہے، اپݨی وی اصلاح کرݨی ہوندی ہے۔ تے ایں انداز دی اگر کوئی ڳالھ آ ونڄے تے اوکوں اپݨے اتے نہ گھنو، یا سارے ٹارگٹ نہیں، صرف اوہو مراد ہوندے جیڑھا بندہ ایں معاملے اچ ملوث ہوندے اور اوکوں آپ کوں پتہ لڳ ویندے کہ یار اے کہیں کوں ڳالھ تھیندی پئی۔ میں ہݨ مثال اگر آکھاں بھئی بے نماز بندہ ہے، اوندی اے سزا ہے۔ ہݨ تساں آکھو بھئی یار اے کوئی ڳالھ ہے تاں سختی کر ڳئیں۔ بھئی بے نماز ہے جیڑھا، اوہو ہی محسوس کریسی بھئی میݙے واسطے، ہر بندہ تاں نہ محسوس کرے۔ جیڑھی چیز میں ذکر کیتی ہے، میں اگرچہ سعودی دبئی دا حوالہ ݙتے می، لیکن سعودی دبئی اچ لوگ ڳئے ہوئے، انہیں دے گھر نال ایسا معاملہ پیش آئے تے میں سعودی دبئی دا ناں گھدے۔ نہ کہ میں تمام سعودی یا دبئی اچ رہݨ والیاں کوں ٹارگٹ بݨائے، اے ڳالھ کائنا ہئی۔ ساݙے بھائی ہن، اچھے اچھے دوست ہن اور بڑے عزت دار لوگ ہن، خاندانی لوگ ہن۔ اے تاں بالکل اساں آپ خاندانی لوگ ہیں، بلوچ لوگ ہیں، غیرت مند لوگ ہیں، کہیں دے بارے ایویں کیویں بندہ ڳالھ کر سڳدے؟ لیکن کجھ دوست ہن جیڑھے حقائق دا جنہیں کوں پتہ کائنی، انہاں نے اوں کلپ کوں اچھالیا ہویا ہے اور برا بھلا پتہ نہیں، تیکوں حیا کائنی، توں بے حیا ہیں، تے ساݙا دل آہدے تیکوں چاٹاں ماروں، کٹوں، یہ کروں، وہ کروں۔ بھائی، تساں جو کجھ آکھو میکوں قبول ہے، لیکن ساݙا جیڑھا کم ہے او ہے معاشرے دی، دوستیں دی، وسیب دی اصلاح کرݨا۔ ہݨ میݙی گزارش ہے تہاݙے کے، تساں چند ݙینہہ پہلے میڈیا اساں جیڑھے ویلے کھولی ہے، تساں ہک بے غیرت عمیری ناں دے بندے کوں چاتا ہویا ہئی۔ حالانکہ ساکوں نہیں پتا کہ اوندا کیا تماشا ہے، ساکوں نہیں پتا کہ اوندی کیا بے غیرتی ہے۔ تساں بجائے اوکوں تنقید دا نشانہ بݨاوݨ دے، جتنا تساں تقریباً لوگ جیڑھے وی زیادہ توں زیادہ سوشل میڈیا تے لوگ ہیں، اوکوں چاتے اور اوندی حوصلہ افزائی کیتی ہے، اوندے کلپ کوں شیئر کیتے وے، ہتھوں اوکوں چاتے وے۔ اللہ دے بندے، برائی، فحاشی کوں پروموٹ کرݨا اور کوئی بندہ اگر اچھی ڳالھ کریندے، اوندے کے دلائل وی ہن، اوندے نال معاملہ، اوندے کنے لوگ دلائل، اپݨا اوندے کولوں لوگ پچھدے وی ہن، رہنمائی وی گھندن۔ ایہو جئے کیس اوندے کولوں اندے وی ہن۔ اگر او ڳالھ کریندے، ذو معنی، کہیں دا میں ناں نہیں گھدا۔ اگر کوئی بندہ میرے نال رابطہ کرے تاں میں ایں انداز دے کیسیں دی پوری تفصیل ݙیوݨ تے تیار ہاں۔ لیکن اوندے باوجود تساں خواہ مخواہ ہک اچھی چیز کوں، کجھ لوگ ہن جیڑھے اݨ ڄاݨ ہن، دنیا دار ہن، دینداری ہے ہی کائنا انہیں اچ، او جیڑھا نا خواہ مخواہ اوکوں جیڑھا نا تعصب دا نشانہ بݨائی پن۔ اور باقی جیڑھے لوگ ہن، کوئی اچھی خبر سݨ کے، دین دی ڳالھ سݨ کے جیڑھے لوگ مطلب ہے کوئی اپݨے راہ راست تے آوݨ دی کوشش کریندے پن، انہیں کوں بدظن کرݨ دی کوشش کیتی ویندی پئی ہے۔ ہیں واسطے میری تمام دوستاں کے گزارش ہے، سب توں پہلے جیڑھے دوست سعودیہ یا دبئی رہندن، جنہیں تک میݙا اے کلپ پہنچے یا لوگیں دے تبصرے پہنچن، میں انہاں ساریاں کے دلی طور تے معذرت کرینداں۔ میں اپݨے انہیں الفاظیں کوں واپس گھنداں۔ میݙی مراد سارے احباب نہ ہن، میݙی مراد او ہن جیڑھے انہیں معاملات اچ پریشان ہن، ملوث ہن۔ اور انہیں کوں پتہ ہے کہ میں کیندے بارے ڳالھ کیتی می۔ ہر بندہ ایکوں آپ دو نہ گھنے۔ اگر کہیں کوں تکلیف تھئی ہے، ضرور تھئی ہوسی، دل آزاری تھئی ہے۔ اتنا تاں پہلے شاید کائنا ہئی دل آزاری، لیکن جنہیں لوگیں تبصرے کیتن ولا، اوں تبصرے نال پچھے چنڳے چوکھے لوگیں ہی سمجھے شاید اے ساݙے بارے، انہیں کوں ولا تکلیف تھئی ہے۔ میں تمام سعودی عرب دے اور دبئی دے دوستیں کے میں معذرت کرینداں، میں معافی دا طلبگار ہاں اور اللہ تعالیٰ کے وی میں معافی منگداں کہ میں جیڑھا نا کہیں دی دل آزاری بالکل نہیں کیتی۔ اگر کوئی بندہ اپݨی ڳالھ اے آپ دو نسبت کر کے سمجھدا وی ہے تے میں اوندے کنے معذرت خواہ ہاں۔ انشاءاللہ آئندہ محتاط الفاظ نال گفتگو تھیسی، مزید محتاط انداز نال تھیسی۔ باقی میݙی مراد ہر سعودی، ہر دبئی نہیں، اچھے اچھے لوگ موجود ہن، عزت دے رکھوالے موجود ہن، عزت دار گھرانے دے لوگ موجود ہن۔ اے صرف انہیں کیسیں دے بارے ڳالھ ہئی جیڑھی تساں وی سمجھدے ہو، ایہو جئے کیسیں دے بارے تساں وی سمجھدے ہو۔ ہیں واسطے میں گزارش کریساں کہ ایکوں زیادہ جیڑھا نا ݙوجھے پہلو اچ، نیگیٹو پہلو اچ نہ نیو۔ میں انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ نے چاہا تے آئندہ وی ایویں اساں ہک ݙوجھے دی اصلاح کریندے رہسوں۔ اساں انشاءاللہ دین دا کم ہے او کریندے رہسوں۔ اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر ݙیوے۔ ٻہوں سارے دوستیں میکوں زور ݙتے بھئی تساں ایں انداز دا کوئی کلپ بݨاؤ۔ میں ایں واسطے تہاݙے سامݨے گوش گزار کیتے۔ امید ہے تہاکوں اے معاملہ سمجھ آ ویسی۔ اللہ تساں ساریاں کوں جزائے خیر ݙیوے۔ ایندے باوجود وی اگر کوئی بندہ میکوں برا بھلا آہدے، مندے کڈھدے، کوئی میکوں مارݨ کٹݨ دی تمنا رکھدے، تے اوندا معاملہ اللہ دے سپرد ہے۔ انما اشکو بثی و حزنی الی اللہ فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ جزاکم اللہ خیرا۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔